شادي جي رات پنهنجي عاشق کي لکيل محبوبه جو خط. منهنجا پرين، منهنجي شادي کان پوء شال تون زندگي جون حسين بارون ماڻين. اڄوڪي رات منهنجي نڪاح جي رات هئي ۽ منهنجي سهيلين مون کي ڪنوار جي روپ ۾ تيار ڪري منهنجي حسرتن کي تيلي ڏئي ڇڏي. منهنجي هٿن تي لڳل ميندي تنهنجي نانء جي نه آهي، منهنجي هٿن مان نڪرندڙ حنا جي مهڪ اها شاهدي ڏئي رهي آهي ته آئون هاڻ جسماني طور تي توکان گهڻو ڏور وڃي ٻئي ڪنهن جي ٿي رهي آهيان. پر روحاني طور تي آئون هميشھ تو ساڻ رهنديس. جانم نڪاح مهل ڳوٺ جا ٽي ماڻهو مون کان منهنجي مرضي پڇڻ آيا هئا. دل چاهيو ته آئون سڀئي اصول ٽوڙي هنن کي ٻڌايان ته منهنجي دل جي مندر ۾ ٻئي ڪنهن جي يادن جا گهنڊ وڄي رهيا آهن. منهنجي زندگانيء جون خوشيون ڪنهن ٻئي شخص سان منسوب آهن، پر ڇا ڪريان جو آئون بابا ۽ امان وارن جي هٿان مجبور ٿي پئي آهيان. اهي ٽي ماڻهو منهنجي مرضي ڇا پڇڻ آيا، ڄڻ ته هو منهنجي حسرتن، خواهشن ۽ منهنجي محبت جو قتل ڪرڻ آيا هجن. هنن ڪاغذي ڪارروائيء تي صحيح ڇا ورتي؟ سمجهه ته منهنجي خواهشن جي لاشن جي قبر کوٽڻ لاء ڪو زميني ٽڪرو وٺڻ لاء صحيح ڪرائڻ آيا هجن. ڳوٺ جا الڙ ڇوڪرا، توکي ياد آهي پنهنجي آخري ملاقات جنهن ۾ فقط اوڇنگارون هيون، انهن لڙڪن ۾ پنهنجو بي پناهه پيار تري رهيو هو. لفظ پنهنجي نڙيء ۾ اٽڪي پيا هئا. آخر مون ئي همٿ ڪري توکي چيو هو. جانم هاڻ منهنجي شادي جا ڏينهن به چڙهي آيا آهن. آئون هن سماج جي ذليل رسمن هٿان مجبور آهيان. اگر مون توسان شادي ڪئي ته منهنجو بابا زهر جو ڍڪ پي زندگي جو انت آڻي ڇڏيندو ۽ منهنجي امڙ منهنجي سورن ۾ سڙي ختم ٿي ويندي. آئون وقت جي جابرن جابر فيصلن هٿان مجبور آهيان. مون کي هاڻ دل سان اجازت ڏي ته آئون گهر هلي وڃان. آخر تون به خاموشي جو روزو ٽوڙيو هئي ۽ ڌڙڪندڙ دل جي آواز کي خاموشي ۾ تحويل ڪرڻ جي ڪوشش ڪئي هئي. پر دل جو ڌڙڪو مون چٽي نموني ٻڌو پئي ۽ تو چيو هو ته اگر ڇڏي ئي وڃڻو هو ته مون بي سهارا کي سهارو ڇو ڏنئي؟ منهنجي زندگي جي خوشين کي نيلام ڪريو وڃي، تون ئي ته آهين جنهن جي سهاري تي آئون جيئڻ جا جتن پيو ڪريان، توکان سواء ڀلا ڪير آ منهنجو، پليز مون کي هن ساري دنيا ۾ اڪيلو نه ڪري وڃ. آئون تو بنا زنده رهي نه سگهندس. تو اڇنگارون ڏيندي منهنجي ٻانهن مان جهليو هئي ۽ چيو هئي ته تون هل مون سان گڏ، آئون توکي زندگيء جو هر سک مهيا ڪندس. تون اڇنگارن ۾ پئجي ويو هئين ۽ مون توکي سهارو ڏئي زمين تي ويهاريو هو. لڙڪ تنهنجي نيڻن مان اڇلون کائي ٻاهر نڪري رهيا هئا ۽ منهنجي نيڻن ۾ به لڙڪن جي برسات جاري هئي. پاڻ ٻنهي جي وچ ۾ خاموشي جي ديوار اچي ويئي هئي ۽ ان جي وچ ۾ هيون خاموشيون ۽ سسڪيون. ڪجهه دير کان بعد مون خاموشي جي ڪوڙي ديوار کي ٽوڙيو هو ۽ پنهنجو هٿ تنهنجي هٿ تي رکيو هئم ۽ توکي چيو هئم ته. اڄ مون سان واعدو ڪر ته تون مون کان پوء ڪڏهن به لڙڪ نه لاريندين ۽ پنهنجي زندگانيء کي خوشيء جي گلن سان سينگاري هلندين. مون کان پوء تون به ڪا ڇوڪري ڳولي ان سان شادي ڪندين ۽ ان ڇوڪري سان ايترو ئي پيار ڪندين جيترو مون سان ڪندو آهين. اهو واعدو وٺي آئون گهر موٽي آيس. گهر ايندي ئي منهنجي ونواهه جون تياريون لڳيون پيون هيون ۽ سماج جي ذليل رسم منهنجي مٿان به طاري ٿي وئي. ۽ مون کي مسلسل ست ڏينهن گهر جي ڪنڊ ۾ قيد بڻائي ويهاريو ويو. هينئر به ان ڪنڊ ۾ ويهي توکي هي خط لکي رهي آهيان. عشق ۾ انتها ڪندڙ منهنجا سچا عاشق، مون کي ڪڏهن به بي وفا نه سمجهجان. آئون تنهنجي ساهن جي خوشبوء ۾ هر وقت سمايل رهنديس. جڏهن به ڳوٺ تان شام جو گذر ٿيندي ڏسين ان مهل تون پنهنجي ملڻ واري جڳهه تي اچجان، اتي آئون توکي روحاني طور تي ملي وينديس. جڏهن به جسم ۾ هوا جو جهوٽو محسوس ڪرين ته سمجهجانء ته آئون توکي ساري رهي آهيان. جڏهن به دل کي تڙپندو محسوس ڪرين ته مون سان ڪيل واعدو وفا ڪجان. منهنجي دل جا دادلا دلبر! ها منهنجي دل جا دادلا دلبر! هاڻ رات جو پويون حصو باقي وڃي بچيو آهي. منهنجي پاسي ۾ ستل سهيليون منهنجي امڙ سڄي ڏينهن جي ڪم ڪرڻ سبب اڌ موت ۾ آهن. سڀاڻي صبح جو ڏهه بجي منهنجي ڄڃ گيتن سان نڪرندي. اهي گيت منهنجي حسرتن جا نوحا هوندا، جيڪي آئون مسلسل ستن ڏينهن کان ٻڌندي اچان. آئون هي خط لکي توکي اها به دعوت ڏيان ٿي ته سڀاڻي ڏهه بجي تون به اچجان ۽ پنهنجي آخري ديد مون کي ضرور پسائجان. منهنجا نيڻ تنهنجي انتظاري ۾ گاڏي جي شيشي کان ٻاهر ٽنگيل هوندا. تو لاء ماڪ جي قطرن جهڙو صاف ۽ شفاف پيار دلربا فقط تنهنجي، ها فقط تنهنجي.